کو آکھاں۔ ہاں۔ ہاں۔ چل ہے، ٹھیک ہے۔ توں تاں چپ کر ہک منٹ۔ اے ݙیکھ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میرا ہے یوٹیوب چینل اختر فرینڈ، سبسکرائب کرنا، سپورٹ کرنا، ٹھیک ہے؟ اڄ ٻہوں خوشی دی ڳالھ ہے، سارے تیرے تے مہمان آ چکے ہیں۔ پہلی دفعہ ہوئی سارے دوست مہمان آ چکے ہیں۔ کوئی مہمان گونگے، گونگے آ چکے ہیں۔ تے بھائی میرے انہاں دی گونگے ہن اوئی۔ تے ہݨ دے مہمان آ چکے ہیں۔ تے اساں میرے تے مہمان ݙٹھے نو۔ تے ماشاءاللہ ٻال ہوسن تھی، رونق لڳی پئی ہوئے۔ وی آئی پی ماحول ہوسے۔ تے ویڈیو سارے محبتاں، تے باقی سارے سبسکرائب کرنا، سپورٹ کرنا، تے سارے محبتاں ہوون، ٹھیک ہے؟ تے تھاکوں اکھیں نوں میں تے جو سب کھن۔ سارے دیرے تے اڄ پہلی دفعہ مہمان آ چکے ہیں سارے دیرے تے۔ تے اساں اڄ ٻہوں خوش تھی ڳئے ہیں سارے دیرے تے۔ اڄ توں بعد مہمان شروع تھیوݨ پئے ڳئے۔ تھاکوں رونق ݙکھوں مہمانیں دی۔ ماشاءاللہ تساں چیک کری جو اے ݙیکھ۔ اے سارے مہمان ٻیٹھے سارے بھرا۔ تے ہنیں کوں ملدوں۔ تے ݙیکھیں۔ چل، ٹھیک۔ ہٹ، ہٹ۔ ہٹ۔ توں تاں بھرا ہی میݙا۔ ٹھیک ہے، خوش تھی۔ سردار صاحب، کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک۔ ابا جی صاحب۔ ہاشم صاحب، یاسر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ٹھیک۔ اے سارے ٻیٹھے گونگے ہن، سارے گونگے ٻیٹھے ہن۔ جیڑھی اے کھٹ پئی ہے، اے سارے الیندے ہن۔ جیڑھی اے کھٹ پئی ہے، سارے گونگے ٻیٹھے ہن، پنجی دے پنجی گونگے ٻیٹھے ہن۔ ہوں چوں ݙو بھرا میݙے ٻیٹھے ہن گونگے، ٻئے ترے چیڑے ہن، او مہمان آئے ٻیٹھے ہن، او ہی گونگے ہن، ٹھیک ہے نا؟ اے تے ہک پرلا ٻیٹھے، ݙو تے ہک ٻیٹھے ہن، اے ݙو گونگے ہن، پرلے گونگے، او ݙو بھائی ہن میݙے۔ اے سارے مہمان آئے ٻیٹھے ہن۔ تے بوتل سوتل گھن آسے، بوتل سوتل پلیندے پئے مہمانیں کوں۔ باقی سئیں اے ملݨ ہن تے 41 چک توں ہن نا، اے ساکوں 41 چک توں ملݨ ہن، ٻہوں سارے فین ہن، اللہ انہاں کوں خوش رکھے۔ باقی سارے ولاگ ݙیکھدے ہن محبتیں والے، اللہ انہاں کوں تندرست رکھے، خوش۔ اچھا، اے ݙیکھو، اے لڳے ٻیٹھے مہمان۔ مصروف تھئے پئن، ٻال دی ماشاءاللہ رونق لڳ ڳئی کٹھے۔ بھلا عوام تھی ڳئی کٹھی۔ اے سردار صاحب کھڑے چھٹے کھاں۔ اے ݙیکھ۔ چاہ پک تے ݙیندے پئے مہمان کوں۔ کوپ دھوئی آیا۔ اے ݙیکھ۔ پاݨی ہے، پاݨی۔ پاݨی نہ ہے۔ اے ہݨ چاہ پیندے پئے نے، ݙیکھا۔ آپا۔ اے ݙیکھ۔ سارے ٻال کچہری لاتی ٻیٹھن، گونگے ݙیکھ ٻکے تھی ڳئے سارے۔ اے لڳے ٻیٹھے موبائل تے۔ پاݨی والی چاہ۔ لمبا۔ ہاں۔ لمبا۔ لمبا۔ میرا ملیر ہے، ݙیکھ۔ اچھا۔ اے مولوی جیڑھا پہلے چھوڑ ڳیا ہوں، واپسی والا ہے۔ ہاں۔ بس ہݨ چا پیک شیک لوا کن نا، اے رووݨا جو مولوی۔ باقی ہݨ آکھے عید دے بعد تک پیک شیک لوا ݙیساں۔ اولا آکھیا آپاں ولاگ ڈیلی کھٹے نے ݙیکھو۔ ہݨ ݙیکھو عید آوے، عید دے بعد ݙیکھو پیک لوا ݙیندے کن لوا ݙیندا۔ پتہ لڳ ویندے۔ بندہ بھی جے بندہ پیسے کھس ڳئے ہیں نا، اوں بندے کال ملی ہوئی ٹھیک ہے۔ ہاں، ہݨ ݙیکھ سݨے نا، سݨے نا۔ کیڑھا؟ یا بندہ انہاں پیسے گھن ڳیا؟ ہاں۔ اوں بندے نال کال۔ ہوں نے فون کیتی ٻیٹھے ݙیوے۔ ہوں نے فون کیتی ٻیٹھے۔ چپ، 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 ہک منٹ، چپ۔ اے ہݨ خود سے نہ پاتے۔ اے نے پیسے چا ڳیا۔ چوری چا ڳیا پیسے۔ جیڑھے پیسے چا ڳیا وہ۔ اچھا، اچھا۔ ہݨ کال کرݨے پئے۔ ہاں۔ اے جھمپو سب پر تو کٹو سو، اے نے پیسے چا ڳئے۔ میں ڳالھ کرنے بڑے چپ کر۔ پیندا چیک کر۔ جی ہاں جی۔ پیسے پینا پئے۔ ہر 5 منٹ صبر کر۔ اساں پنج گنگے ٻیٹھے، سارے ٻئے ترے آئے ٻیٹھے، او سارے گنگے بݨ ڳئے، سارے اشارے نال لیندے ٻیٹھے۔ T, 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 T. ارے ݙیکھ۔ ارے۔ ہاں، ایہا ڳالھ، ڳالھ ہݨ نکتی ہے۔ ہاں، ڳالھ ہݨ نکتی ہے۔ سارے لڳے پئے سارے۔ تو یوٹیوب سبسکرائبر کوں آکھاں۔ ہاں۔ ہاں۔ چل ہے، ٹھیک ہے، خوش سی۔ ٹھیک ہے، پیو، پیو، پیو۔ باقی مہمان چاہ شاہ پلا کے نو ولا تھا کو آدمی کو۔ توں تاں چپ کر ہک منٹ۔